تنگریبا سو یان نگری بالا تنگریبا سو یان نگری بالا خنزی با سو یا هوری بالا تنگریبا سو یان نگری بالا خنزی با سو یا هوری بالا کون گت گ ایک بے گلتائی بالا کون گت گ ایک بے کون گت گ ایک بے کون گت گ ایک بے دوبار کون گت گ ایک بے کون گت گ ایک بے بسین اسہی یاسین اسہی بسین اسہی یاسین اسہی کتو اسہن سیاچین اسہی بسین اسہی یاسین اسہی کتو اسہن سیاچین اسہی ایک آشو پہوٹ ہم سہی بالا کون گت گ ایک بے کون گت گ ایک بے کون گت گ ایک بے دوبار کون گت گ ایک بے کون گت گ ایک بے تنگری باسو یا نگری بالا ہنزی باسو یا ہگری بالا کون گت گ ایک بے گلتے بالا کون گت گ ایک بے کون گت گ ایک بے زندہ باد یہ بہلوا پروگرام کو آگے